عزو سلامتنا تقبلوا فنوير سيفا مكتال تركوا بزغوركم تعزتنا كم تمسي ساعتنا أخير لهم سنبت 27 سنة ساعة شعات مشسترالو زينا من سنادو حيزلكم قريب لهم نمكتالكم بغبر زعد من بصام تصنحن ميكا الحدقو فالماغن كم تي لمود بغندنات وتاتو فيلم شامبيون بشكلتا تراتشن حدن بعوة غدا ما كلاباس بيكو داوت يمانه تساسو أبي زوبا عد غيحن سدرا سوات جنزبانو عينتون حاجات تجيرو أبي سويسرلاند لاس فيغاس نزنبرو زيكاتا سدرا سوات نايمنو بحلافنا توسيرو أبزيناتا توصاي حيال هاجرات اسيا دلتا تبايلو تتصوع جور كورونا فيروس نمكتانا مكساس غداتا توسينان أبي مونغو سراويت منكس أفغانستان طالبان حيال وده ميكايلاتو منجستي كولومبيا بالعلي هليكوبتر بريزيدنت بزعبا استخايدة متقعت زحبر $800 كمعو قريبهم زرزر زينا شامبيون بشكلة تاير تراك تشن 20 حرن لومي سنبت 27 سنة بمسمر سلعة دعرو أسمرا يغريتا أبي مسمر سلعة دعرو من دفرا باستخايدة 255 كيلومتر زشفنا ناي عبيتي مالت إليت كومدومات 23 عمت وددر تزازمهم أبزي أبي مسمر سلعة دعرو من دفرة شكتي من دفرة تقوعزو أب سلعة دعرو استزازمه وددر كاب عبيتو مالت إليت أبالي كلاب أسبيكو داويت يمان بسلسة ساعتين 4 شومتن دغن 4 كيلوتن كايتن قداماي بروفيشنال تقداماي كازاخستانايتو كلاب أستانا مراو قدوس بسلسة ساعتين 5 دغن كالاي بروفيشنال تقداماي ماليزيايتو كلاب تي اس جي متكل إيوب دما بسلسة ساعتين 5 دغن كيلوتن كايتن سالسا كونم تعويتو مالو بزوت إتزي أبالي كلاب أسبيكو داويت يمان تسواء شامبيون بشكلتا إيرترا كلتشن 20 حدن عاتيروم تمساسالي رحكة تابزي شفنا ناي تحت 23 عامت وددر دما أبالي كلاب سنبل فريم جبري هوت بسلسة ساعتين 5 دغن سلسة كاليتن قداماي أبالي كلاب إيريتيل بيتروس منقس بسلسة ساعات 5 دغن شوعة كاليتن كالاي أبالي كلاب إيريتيل هاجر عند مريم دما بسلسة ساعتين 5 دغن 14 كاليتن سالساي وتمالو بيسان 5 سنة بستخايدن 36 كيلومتر شفنن عبيت مالت إليت ناي جيزي وددر مالت ITT بروفيشنال تقدر ماي كلاب أستانا مرهاو قدس بمعوات زغل تفه تقدر ماي بشكل تاير تراك كلتشن 20 حدن كخونن كله بروفيشنال تقدر ماي جرمانيت كلاب بايك ايد مقصد دب سايكالاي عبال كلاب أسبيكو داويت يمان دما سار سايكم زوج يفلت عاب تمساسال وددر دك أنشي دما تقدر ماي كلاب قال نفحي آديام تسفالميا تعاويتام زي خبركم تخاتلتي مولو صبصاب نايزي وددر وصيتون دحر زينا قربلكم ناب كالزينا مسنسغرم ابنو زوبا عدغي حسات 130 شح نافان لعل 10 كنتال خلن زتقال الحاجز نسدرا سوا تغيرم اتا حاجز من محدارات كبابي حشمله عنابور هادامون حينبان 58 شح نافا من محدار كبابي او هنا 11 شح 750 نافا من محدار كبابي درعه لعل 10 كنتال اغلي كولج نقدن محبرة سنفلتتن دما سوسا شحنافة زبركتوي نبرتي من محدارات كبابي حشمله عنابور هادامون حينبان اتستوات حجز أكال نايتين سدرا سوات زقبرو كتسال دقف كم زغونه بمقلاص بيزل على ملكو قطلو مخانوم تمواصعهم مكتل دين كولج نقدن محبراوي سنفلتتن دكتور ولدتن سايت ولد بوغنو እቲ ዝተገብረ ገንዘባዊ አበርክቶ ብመምሃራን ተማሃሮን ስራሕተኛታትን ዝተወስደ ተበግሶ ምዃኑ ገሊጾም አማዕዳሪ ኑ ዞባ ዓዲ ቀይሓቶ ሃብታይ ተስፋዝግ ድማ ነዚ ሰናይ ተበግሶ ኩለን ትካላትን ሰብ ፀጋን ክስዕብዎ ኣዘኻኺሩ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ስዊዘርላንድን ከምኡውን ላስ ቬጋስ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝነብሩ ዜጋታት 20 ስነ ብልዑል ሓበን ኣብ ዝዘከሩሉ መብፅዖም ንትግባር ሕድሪ ሰማዕታት ኣሐዲሶም እቶም ዜጋታት ብተወሳኺ ኣብ ርእሲ እቲ ንምስሳን ሕድሪ ሰማዕታት ዝገብርዎ ገንዘባዊ ፍያታት
ሓላፍነት ምንባይ ስድራ ስዋት ንሓደን ክልተን ዓመት ወሲዶም ካብ ኤምባሲ ኤርትራ ስዊዘርላንድ ብመሰረት ዝበፅሓን ሓበሬታ ሽማግለ ምሕጋዝ ጽጉማት ስድራ ስዋት ካንቶን ጀነቫ ንሸሞንተ ጽጉማት ስድራ ስዋት 5760 ፍራንክ ማሕበረሰብ ኤርትራውያን ካንቶን ባዝል ንምስሳን ማዕከን ሕድሪ ሰማዕታት ዝውዕል 3890 ፍራንክ ማሕበረሰብ ኤርትራውያን ካንቶን ሽፋውንዛ 570 ፍራንክ ማሕበረሰብ ካንቶን ሉዘር ንምስሳን ሕድሪ ሰማዕታት ዝውዕል 2770 ፍራንክ አቶ ተኸስተ ተስፋ ማርያምን ወይዘሮ ሳራ የማንን ካብ ካንቶን በርን ሓንቲ ስድራ ስዋት ንምጥዋር ብዝኣተዎ መብፅዓ ናይ 2 ዓመት 720 ፍራንክ ማሕበረሰብ ኤርትራውያን ካንቶን ዙሪኽ ንምስሳን ሕድሪ ሰማዕታት 6200 ፍራንክ ሽማግለ ካንቶን ስሎተር 4510 ፍራንክ ሽማግለ ካንቶን በርን 3000 ፍራንክ ንምስሳን ማዕከን ሕድሪ ሰማዕታት ክወፍዩ እንከለዉ 18 ስድራ ስዋት ንምጥዋር ድማ መብፅዓትዮም ብተመሳሳሊ ኣብ ላስ ቬጋስ ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝነብሩ ዜጋታት ኣብ ዘካይድዎ ተመሳሳሊ ናይ ዝኽሪ መደብ 7 ዜጋታት ነናይ 2 ዓመት 65 ዜጋታት ድማ ነናይ 1 ዓመት ሓላፍነት ምንባይ ስድራ ስዋት ብምውሳድ ብድምር ኣስታት $30,000 ኣሜሪካ ኣታዊ ገይሮም ኣለዉ ኣብ ዞባ ማእከል መዛዘሚ ውድድር ናይቲ በጋጣሚ ዝኽሪ 30 ዓመት ናጽነት ዝተወደበ ታሪኻዊ ፍልጠት ቡያ ብ25 ሰነ ተኻይዱ ሓላፊ ሃማመተ ዞባ ማእከል ኣቶ ሳምሶም ክፍለ ኣብ ዘስምዖ ቃል ዕላማ ናይቲ ውድድር ድሕሪ ምብራ ብደረጃ ዞባ ኣብ 37 ሚኒስትሪታት ትካላትን ምሕዳራትን ዞባታትን መጻረይ ከም ተኻይደ 12 ተወዳደርቲ ድማ ኣብ መዛዘሚ ከም ዝበጽሑ ብምጥቃስ ካብዚኦም እቶም ክልተ ቀዳሞት ዕዉታት ናብቲ ብደረጃ ሃገር ዝካየዱ ውድድር ንዞባ ማእከል ወኪሎም ከም ዝሳተፉ ገሊፆም ታሪኽ ኤርትራ ታሪኽ መንእሰይ ወለዶዩ ዝበላ ማሕዳሪ ዞባ ማእከል ኣቶ ፍሳይ ሃይለ ብወገኑ እቲ ውድድር መንእስያት ታሪኾም ክፈልጡ ሓጋዝ ከም ዝኾነ ጠቒሱ ኣብዚ ተኣትዩ ዘሎ ትስፉ መድረኽ ንቑሕ ተራ ኣበርክቶን መንእስያት ወሳኒ ከም ዝኾነ ሓቢሩ ኣብ መወዳእታ ንዕዉታት ሽልማት ኣበርክቶ ንዝገበራ ትካላት ድማ ናይ ምስጋና ወረቐት ተዓዲሉ ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዝዓፀረ መሰጋገሪ ናግራዊ ዜናታት ሒዘ ክምለሰኩም እየ ንምክትታልኩም ክትቅፅሉ ደጊመ ብኽብሪ ዕድም كم يتنعكم كبرات عزبتي زنا مسنادو RTV ناقص لي سلام كتالكم ازينا انا مسجن زنا وصاي حيال هاجرات اسيا لبدا دلتا تبايل صوا حدش جير كورونا فيروس نمكتا داغماي ناي منقساس غراتات كوسنا جميران بمسرت حبريتا مع كنات زينا بنغلاديش نيوزيلاندن اندونيسيان زركبن هاجرات نايتو زوبا اتي حدش جير كمز شغلن بمحبار كاب 28 سنه تغباراوي زخون صنع غراتات وسيننا لوا بتو فيروس زتشغل منقسة أستراليا نبرتي كتما سيدني نغلت سامتات ساباباي توم كحيبو تمال 26 سنة كم زاوجي فلات فلما أب هندي زتراين أبزي وانزي أب سونان حمشن هاجرات تلابع زلون حدش جر كورونا فيروس دلتا متن تلابع النتو كابتي كدمي زنبر ألفا زتوالي جر بسوسامي تاوت كم زايد كيلاتات يحبرون زي حدش جر أب هاجرات أوروبا بحفشة بريطانيا جرمن زركبن عبيت هاجرات دما بفلاي بيقلطو في لابع كم زلويو زغلاص اموداتا كرتيشن عصوتو تعتن استخسته لبدا كورونا فيروس باهرياتو نغياير بزلعل ملكعو يلابع كم زلو يفلط بسنكتي لبدا بدرجه عالم العلي 180 مليون يوريتا بسنكتي لبدا بدرجه عالم العلي 181 مليون سبات كلكوفن كلو لعلي 3.9 مليون دما ميتوم ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ ኣፍጋኒስታን ዕጡቅ ጅለ ጣሊባንን ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ብዝተወልዐ ውግእ ዝበዝሑ ሰላማውያን ዝኾኑ ልዕሊ 30 ሰባት ከም ተቐትሉ ካብቲ ከባቢ ዝተፈኖ ዜና ኣረዲኡ በዚ ኣብ ኣውራጃታት ቁንዱዝን ቃንዳሃርን ዝቕፅል ዘሎ ውግእ ኣስታት 300 ከም ዝቆሰሉን ልዕሊ 5000 ሰባት ካብ ቤት ንብረቶም ከም ተመዛበሉን እቲ ሓበሬታ ብተወሳኺ ኣፍሊጡ ክልቲኦም ወገናት ኣብቲ ውግእ ዓወት የመዝግቡ ከም ዘለዉ እዮም ዝሕብሩ ዘለዉ
ሰራዊት መንግስቲ አፍጋኒስታን ኣብ ትሕቲ ጣሊባን ዝጸንሐ ሓያሎ ስትራቴጂካውያን ዞባታት ከም ተቆጻጸረ ክሕብር እንከሎ ጣሊባን ካ ሓደስቲ ኣውራጃታት ከም ዝመንዝዐ ገሊጹ ምስ ምውጻእ ሰራዊት ኪዳን ሰሜን አትላንቲክ ኔቶ ካብ አፍጋኒስታን ኣብ መንጎ መንግስቲ ሃገርን ጣሊባንን ምቹ ዲፕሎማሲያዊ ባይታ ክፍጠር ከም ዝኽእል ክእመት ጸኒሑ እንተኾነ ግና ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ተወሊዑ ዘሎ ሓድሽ ውግእ ብቐሊሉ ዝሃድእ ከም ዘይመስልዮም ናይ ቀረባ ተዓዘብቲ ዝእምቱ ኣስታት 20 ዓመታት ዘቑፀረ ኣብ አፍጋኒስታን ዝካየድ ዘሎ ግዳማዊ ወተሃደራዊ ምትትታው ቀንዲ ጠንቂ ናይዚ ወተሃደራውን ጸጥታውን ቅልውላው ምዃኑ ጸብጻባት ይጠቕሱ መንግስቲ ኮሎምቢያ ንፈጻሚ ናይቲ ንፕሬዚደንት ኢቫን ዳኩ ኣሳፊራ ኣብ ልዕሊ ዝነበረት ሄሊኮፕተር ዝተኻየደ መጥቃዕቲ ዝሓበረ ውልቀ ሰብ $800,000 ግንዖ ቀሪቡ ከም ዘሎ ኣፍሊጡ ፈጸምቲ ናይቲ ብ25 ሰነ ዝተኻየደ መጥቃዕቲ ፎኪስ ብረስት ንምርካብ ጽዑቕ መርመራታት ይካየድ ከም ዘሎ እዩ እቲ መንግስቲ ዝሕብር እቲ ፍጻመ ኣብ ዶብ ቬኔዙዌላ ብምክያዱ መንግስቲ ኮሎምቢያ ንመንግስቲ ቬኔዙዌላ ክወቅስ ከም ዝኽእል እዩ ዝእመት ቬኔዙዌላ አንጻር ኮሎምቢያ ዕጥቃዊ ቃልሲ ንዘካየድ ዘሎ ዕጦ ጉጅለ ELN ደገፍ ከም ትገብር እዩ ፕሬዚደንት ኢቫን ዳኩ ክኸስስ ጸኒሑ ዘሎ ኣብ መፋርቕ ናይ ዝሕዝንያ ዘለና ወርሒ ምስ ቬኔዙዌላ ብዘዳው ከባቢታት ኣብ ልዕሊ ዝርከብ ወታደራዊ መደበሪ ኮሎምቢያ ሽበራዊ መጥቃዕቲ ከም ተፈጸመ ኣይርሳዕን ዲፕሎማሲያዊ ዝምድና ክልተን ጎረባብቲ ሃገራት ካብ 2018 ተበቲኹ ከም ዘሎ ይፍለጥ ክቡራት ተዓዘብቲ ሓፈሻዊ ዜናዊ መሰናዶና ንምዛም ኣርሳስ ዜና ክደግመልኩም ሻምፒዮን ብሽክሌታ ኤርትራ 2021 ብዓወት ተቐዳዳማይ ክለብ ኣስፔኮ ዳዊት የማነ ተዛዚሙ ኣቢኑ ዞባ ዓደቂሕ ንስድራ ስዋት ገንዘባውን ዓይነታውን ሓገዝ ተገይሩ ኣብ ስዊዘርላንድን ላስ ቬጋስን ዝነብሩ ዜጋታት ስድራ ስዋት ናይ ምንባይ ሓላፍነት ወሲዶም ኣብ ዜናታት ወጻኢ ሓያሎ ሃገራት ኤስያ ደልታ ተባሂሉ ዝጽዋዕ ጅር ኮሮና ቫይረስ ንምርታዕ ናይ ምክሳስ ግዳታት ወሲነን ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ አፍጋኒስታንን ጣሊባንን ሓያል ውግእ ይካየድ ኣሎ መንግስቲ ኮሎምቢያ ብልዕሊ ሄሊኮፕተር ፕሬዚደንት ብዛዕባ ዝተኻየደ መጥቃዕቲ ዝሓበረ $800,000 ግንባር ቀሪቡ ክቡራት ተዓዘብቲ ንሰዓት ዝተዳለወ ዜናዊ መሰናዶ ኣብዚ ይፍጸም ስለምክታልኩም ኣዝና ኢና ነመስግን ስዒቡ ዝቐርብ መደብ ድማ ብዛዕባ እቲ ሎሚ ዝተዛዘመ ሻምፒዮን ኤርትራ 2021 ዝተዳለወ ሙሉእ ትሕዝቶ ክህሉ እዩ ሰናይ ምክታል ክኾነልኩም ብወገነይ ግን ኣብዚ ይፍጸም ሰላም